صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. پتہ نہیں کدی زبان جو نکلے اللہ قبول کر دے سارے جنے درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ حبیب اللہ محبوب دا میلا یارو محبوب دا میلا پامے لکھاں بدے فے کرو یارو پامے لکھاں بدے فے کرو پامے لکھاں بدے فے کرو لکھاں نہ لو کات درو دے پڑھو مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا زمانے تے کوئے جس طرح میں کہا تین شعر تے تین انشاءاللہ پڑھ کے مائک میں چھڑ دیں گے زمانے تے کوئے بے آیا نہ ہندا زمانے تے کوئے بے آیا نہ ہندا جے رب نے محمد بنایا نہ ہندا زمانے تے کوئے بے آیا نہ ہندا زمانے تے کوئے بے آیا نہ ہندا کوئی شہر دنیا تے ہندا نہ یارو کوئی شہر دنیا تے ہندا نہ یارو کوئی شہر دنیا یارو جے رب نے مدینہ بنایا نہ ہندا جے رب نے مدینہ بنایا نہ ہندا جے رب نے مدینہ بنایا تے کوئے بے آیا نہ ہندا تے قابل غور شے یا رسول یا نہ اسلام ہندا نہ پڑھی دے جے سید نے کنبا کوہایا نہ ہندا جے سید نے کنبا کوہایا
ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਏ ਵੇ ਆਇਆ ਨਾ ਹੁੰਦਾ। ਤੇ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਇਸ਼ਕ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੱਲੋਂ ਤੇ ਫਰਜ਼ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੱਲੋਂ ਸ਼ਾਇਰ ਲਿਖਦਾ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਤੇ ਨਮਾਜ਼ੇ ਅਸਰ ਨੂੰ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਦੇ ਹੈ ਤੇ ਨਮਾਜ਼ੇ ਅਸਰ ਨੂੰ ਜੇ ਸੋਹਣੇ ਨੇ ਸੂਰਜ ਬੁਲਾਇਆ ਨਾ ਹੁੰਦਾ ਜ਼ਮਾਨੇ ਕੋਈ।